سلام كم يتوعلو كبرات تخاطات التيفان وإيري تيفي نملا حزب إرترا بحفشة مؤمنان دما بفلي روح حزب على المسكال إن تمنخو نلومي حموس عشرين شوعتن مسكرم قطر سلالو زينهم مسنادو حيزالكم قريبا زلهم ما قد حقوسي بغندنا تبساتو فلم بعد مسكال بخبز بلا معرك تبعيلهم على ما معلت من السيات على سمرات خبيرة عزوا عن صباح حربين يتاسون كلام كنات نهدر الجنة سمخ اللي سرقر لهم تشاينا بايت قوي من رجعها قرن مزرق فتناتات تقايد على كل بريزيدنت ترامب وإيسوم قدام ميستر يابان بريزيدنت أمريكان زرر بكايدهم بريزيدنت تركي أب جرمن ناكل تمعلتات نايسرح مبزحي في السمالو بعد مسكال لومي 27 مسكرم كلتشحن 18 عام سمرت بقصد ما 17 مسكرم كلتشحن 11 بخبز ولا معرك تبعيلهم اب كتما اسمرا ميدا بحت مسكرم اب استخايده سنه سرعت مرحت هايمانوت لعلوت سم سلطان منغستن جنبارن اب ايرتراز مدبروم دبلوماسينياتات كمون باشعه زوصر مؤمنان تساتفهم بوانا صحفي قدس سينودوس أرثوذكس تواهدو بيت كريستيان إيرترا بصو أبنو لقواس تمرحه لباسيان صلوت دحر مبصح بسبترا أدباراتن ليقاونتن مسلطان مستمرحه بستمدبو ليقاونتي شبشبات خايدوم بصو أبنو لقواس عبزو اسمع ملأختي نايلوم عمت بعد مسكال دحر اسم مع عرق سلام إيرتران إيتوبيان زبعل زلو نايتلما بعد مسكال بمخانو فلي ترقو من دمكأتن كم زلو وقليصام حلف السبكات وانجل ممر اسمهم بينا بوغانو نا امصاصا تاريخ بعد مسكال زملكات مبره دحر مهاب نا حدنا تنفقرن نا مكبارن يقريتان بعد موهان بمتقاس نزي تاريخي بزلو سلام من هيوتهم نسبجو سماعتاتن كبرن مسغانان يخونو ميلوم تساتفتي بوغنم نايلو معمت بعد مسكال سلامن فقرن عبز سمنن لزل اوان يبعل بمهلاو فولي كم زغبر بمتقاس حزبي سلامو كعقبن كم قدمو بفقرن حدنتن كمالالسن تلابيوم أمو الداتا وانا صحفي قدس سينودوس بصو أبنو لوكاس بلعلوات مرحتي هايمانوتن تسنيم نتي أماكل ميدا محت مسكرم استدالوه داميرا بأربعة مأزن دحر مبرخ مس أم حدارز وأماكل ميجر جيرنال رمضان عثمان أولاد بمخان بحبر واللي عموام تتصنبل من السياس بيت مرت السنبت بزعربو نتي بعلن ترقو من زملكات منفساو مسنادوتات دمي أونيروم عرما معلتي من السيات وحس هوهو من السيات اب تحت زبلتيما بمتحبار هاجراو محبر من السياتن تمهارون إيرترا بيت صحفة ودب حبرات هاجرات اب إيرتران بعشرون حموشن مسكرم اب اسمرا تخبيرام ابتي سنسرعات اب ومبر هاجراو محبر من السياتن تمهارون إيرترا اتو صالح احمدين من السيات مريحن قلاسن مدبات معباله كم مخانو متن اب لمعاتهم مدبات ترؤو كعزز وحس هوهو كلو اقداس مخانو طايسو نعبركتو إيرترا من السي اب استفراليه مدرخات موجيسوم بيت صحفة ودب حبرات هاجرات اب إيرترا وكيلو قال زسمعه حلف بيت معكن حزبي نايتي ودب مستر ابراهيم سامبولي دما اب عالم استات 400 مليون من السيات اب زي وحس كنوتات كم زركبو اب معباله كصاوتو زغبا ترا بو متن تخليفو كم زل بمحبار عالمنا زلا سلام اتونن من اسياد دما بزي افلالاي بوليتيكاوي قطباوي محبراون بهلاون مدات تساتفو ام كعززلان كتك وان منتي كله تحبابيرو كسرح كم زغبا اسميرلوم ابتي اغاطامي ترا استفلالاي اكلات اب مفتار وحساواهون من اسيات كمون وحساواهون تمرتي اب زبلو زعباتات زتك كايدن كلو نتمعلتي نمدمع دما استفلالاي بهلاون مسنادوتات قريبهم علما من السيات اللي مع متاب إيرتران مبل سالسة جيزي أو عالم دماه نمبل 19 جيزي تسكر علام أب شحن شعت متن تسعة سلستان استمسرته هجرام محبر حربية تاسون كلام كناس إيرترا نعبلاتو بمسلطان عدلات حكمنا شغلة لآحن بمفتر كمون بمدقاف من نابرؤ من محياش تفراليه مدبات كسلاسل ساني حلوم إذ مدبات زي أتابع وزيد كم ترخبو دما زي دولات مستبت أبوك الإيرنا زوب عن سبات تسوى ميكائيل جبريس شامتو ولدن
ኣብ ዝተፈላልየ ከባቢታት ዞባ ዓንሰባ ኣብ ንግድን ካልእ ዓውድን ብውልቅን ብጉጅለን ዝተዋፈሩ ሓርበኛታት ስንኩላን ኩናት ነብሶም ናብ ዝኽእልሉ ደረጃ ይሰጋገሩ ከም ዘለዉ ሓቢሮም ብማሕበር ዝተራሕወሎም ናይ ምጥያስን ልቃሕን ዕድል ብዝግባእ ተጠቂሞም ዓፀፋ ይሰርሑ ከም ዘለዉ ዝሓበሩቶም ስንኩላን ሳላ ተጊሆም ዝሰርሑ ኣብ ተስፉ መድረኽ ከም ዝበፅሑ ኣብሪሆም ኣብ መጻኢ ጥርናፍኦምን ውህደቶምን ሕይሎም ኣበርቲዖም ከዓዩ ምዃኖም ብምርግጋጽ ድማ ኣብ ድልዱል ባይታ ረጊጾም ንኸባቢኦም ኣብነት ለውጢ ክኾኑ ዘለዎም እምነት ገሊጾም ሓላፊ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ጨንፈር ዞባ ዓንሰባ አቶ ዳዊት ገብረ ክርስቶስ ኣብ ዝሃቦ ሓበሬታም ካብ ዝምስረት 25 ዓመታት ዝገበረ ማሕበር ቀንዲ ዕላምኡ ንስንኩላን ብስራሕ ዝሓሸ ናብራ ብምፍጣር ካብ ተጸባይነት ንምግልጋል ምዃኑ ኣብዚ መዳይ እዚ ድማ ድሓን ሰጊሙ ከም ዘሎ ኣረድዮም ጉሩብ እንዳኾኑ በብሰለስተ እንዳኾኑ ከም ዝልቁሑ ተገይሩ ድሕሪኡ እውን ቀጻሊ ኣብቲ ሕብረተሰብ ብዙሕ ሌላታት ክሰርሑ ከም ዝኽእሉ ብዙሕ ዓቕምን እውን ስለ ዝፈጠሩ ነቲ ዓቕሞም ግምጋም ዝጋዕ ትርሑቕ ገጠራት ዘሎ ቦታታት ገንዘብ ብልቃሕ እንዳሃብካ ይቕፅል እዩ ዝጋዕ እዛ ሰዓት እዚኣ እውን ንልቃሕ ንስንኩላን ዝተኸፍተ ሓደ ናይ መጠን ንኡስ ልቃሕ ዝብል ኮፍ ዝበለ ቤት ፅሕፈት ኣለና ኣብ ዝደለየሉ ሰዓት ንከምዚአን ፕሮጀክት ኣለኒ ዝበለ ክሓርስ ነዚ ናይ ክረምቲ ዝገብሮ ንጥፈታት እውን ፍሉይ ንክረምቲ ጥራይ እውን ዝውሃብ ልቕሓት ኣሎ ሓርበኛታት ስንኩላን ኩናት ነብሶም ንኽእሉ ዝተተለሙ መደባት መብዛሕትኦም ኣማዘንትን ደፋእትን ከም ዝነበሩ ጠቂሱ ድማ ንኣባላት ማሕበር ዝውሃብ ስልጠናታትን ዝግበር ምክትታልን ኣዝዩ ሓጋዝ ተራ ከም ዘለዎ ኣነፂሮም ዝኾነ ይኹን መጠን ንኡስ ልቃሕ ኢልና ክንህቦም ከለና ፎርኖታት ክጅምር ከሎ ኩሉ ሰብ ብዘይ ኮርስ ብዘይ ስልጠና ይወሃብን ብወፃኢታት ናይ ማሕበር እዩ ኣብቲ ዕድኦም ኣብቲ ገለውን ዝኣቱ ይኮነን ብዙሕ ኣብቲ ዕድኦም ዘይኣቱ ማሕበር ተኸታታሊ ዝከታተሎምን ጎስጓስ ዘካይደሎምን ኣስተምህሮ ዝህቦምን ኣኼባታት ከይዱ ዘካይደሎምን ኣብ ንግዲ ክዋፈሩ ተኮይኖም መባእታዊ ዝኾነ ንዓኣቶም ነተን ገንዘብ ወሲዶም ኣብ እንታይ ተወፈርዎን ሓይሽ ዝብል መባእታዊ ዝኾነ ትምህርትታት ወሃቢ ኣብ መወዳእታ ኣቶ ዳዊት ብዝተፈላለየ ምክንያት ተጠቀምቲ ክኾኑ ዘይጸንሑ ኣባላት ኣብ ዝደለይዎ ዓውዲ ተዋፊሮም ክሰርሑ ማሕበር ክሕግዞም ድሉው ምዃኑ ኣረጋጊጹ ኣብ ማሕደርቲ ዘለና ናይ ንኡሳን ዞባታት ኣብ ማሕደርቲ ናይ ዓዲ እውን ስንኩላን ዘለውዎም ከፍልጡና ብሕማም ዝደቀሰ እንተልዩ ዘይንቀሳቐስ ብሰንኪ ስንኩልንኡ እንተልዩ ምስ ማሕበር ከላልይዎ ከፋልጥዎ እቲ ማሕበር ዝገብረሉ ናይ ሕክምና ወፃኢታት ክጥቀመሉ ከም ዘለዎ ጋዕ ደገ ኢና ንኸፍል ደገ ከይዱ ክሕከም እውን 50 ሚእታዊት ማሕበር ይሽፍን ነዚ ይፈልጥዎ ኣለዉ ኢልካ ይትግምትን ኢኻ ግን ኣብ ርሑቕ ገጠራት ዘለዉ ንሕና ናይ መራኹስ ዝግበር ደገፍ ኣሎ ናይ ካልእ ዊንቸራት ዝግበር ደገፍ ኣሎ ሕጂ ነዚ ማሕበር መፂኦም እንታይ ኣሎ ኣነ ነዚ ከምዚ ኮይኑ ኩነታት ኣጋጢሙኒ ዘሎሲ እንታይ ገበርኩ ሕሸኒ እንታይ ከለ ንዓይ ዝኸውን ኢሎም ዘተወከሱት ማሕበሩን ኣንፈት ክረክብ ኣይክእልን እዩ መበገሲ ክረክብ ኣይክእልን እዩ ክንርሕቆ የብል ኣብ ዞባ ዓንሰባ ልዕሊ 2,000 ስንኩላን ኩናት ከም ዘለው ካብቲ ማሕበር ዝተረኽበ ሓበሬታ የመልክት ኣብ ንዞባ ባፅዕ ዝነጥፋ ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ሕጊ ንዘለዎም ኣፍልጦ ክብ ምባል ኣስተዋፅኦም ኣብ ምግታእ ገበናት ንምዕዛዝ ዝሕግዝ ኣስተምህሮ ተወዲቦም ኣዛዚ ቀዳማይ መደበር ፖሊስ ባፅዕ ሰርገን ተበየነ ርእሶም ምስ ወነንቲ ናይተን ትካላትን ከማዊ ፖሊስን ኣብ ዝገበሩ ርክብ ካብ ወለዶ ናብ ወለዶ እናተሰጋገረ ዝመፀ ክብርታት ሕብረተሰብና ኣብ ምምእዛን ዜጋታት ኣገዳስነቱ ልዑል ስለ ዝኾነ ስድራ ቤታት ብዝሓየለ ክደፍኣሉ ኣዘኻኺሮም ቁጥሪ ገበናትን በደላትን ብደረጃ ዞባ እናነከየ ምምፅኡ ዝሓበረ ኣብ ፖሊስ ዞባ ሰሜናዊ ቄሕ ባሕሪ ሓላፊ ምክልኻል ገበን ሜጀር ከሰተ ደባስ ብወገኑ እዚ ግና ዘዛኒ ስለ ዘይኮነ ኩሉ ዜጋ ንቕሓቱ ብምብራኽ እጃሙ ኣብ ምግታእ ገበናት ክዕቢ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ድማ ንገበን ካብ ዝዕድም ኣሰራርሓ ክቁጠባ ፀዊዖም ተሳተፍቲ ብወገኖም ሓበሬታ ኣብ ዝህብሉ ካብ ፖሊስ ቁልጡፍ መልሰ ግብሪ ከም ዝፅበዩ ገሊፆም ኣብ ንኡስ ዞባ ጾሮና ንሰለስተ ኣዋርሕ ብስነ ጽባቐ ጸጉሪ ርእሲ ሰልጠና ኣለይቲ ስድራ ተመሪቐን እቲ ብክልሳ ሓሳብን ግብርን ዝተሰነየ ስልጠና ንጽጉማት ቀዳምነት ዝህብ ኮይኑ ሰልጠንቲ ናብ ስራሕ ንኽብገሳ ዝሕግዘን ናይ 20,000 ወለድ ዘይብሉ ልቓሕ እውን ከም ዝተዋህበ ኣብቲ ናይ ምምራቕን ስነ ስርዓት ተገሊጾም ተመረቕቲ ኣብ ዝሃበዎ ቃል ቀሲሞንኦ ብዘለዋ ሞያ ምንጪ ቁጠባዊ እቶተን ንምውሓስ ኣበርቲዐን ከም ዝሰርሓ ገሊፀን ኣመሓዳሪ ንኡስ ዞባ ጾሮና ኣቶ እዮብ ተስፋ ሚካኤል ሰልጠንቲ ወረቐት ምስክር ድሕሪ ምዕዳል ሰልጠንቲ ኣብ ህይወተን መሰረታዊ ለውጢ ምምጻእ ክጽዕራ ተላብዮም قتيل زعرب زينة هجرات وزعين مكتالكم دقيمة بخبرية عدم
ሀብዜናታት ወጻኢ ቻይና ዝመጽእ 6 ሕዳር ንዝካየድ ባይታዊ ምርጫ ሃገሩ ንምዝራግ ፈተናታት ተካይዳላ ክብል ፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ብ26 መስከረም ኣብ ዘስምዖ መደረ ወቂሶም ፕሬዝደንት ትራምፕ ኣብ መደረኡ ብዝወስዶ ዘሎ ተሪር ቁጠባዊ ፖሊሲ ዘይተሓጎሰ ቻይና ንሱም ብኡ ዝምራሕ ሰልፊ ሪፐብሊካን ኣብ ባይታዊ ምርጫ ብዓብላሊ ድምፂ ከይዕወት ፈተናታት ከም ዘካየደት እዩ ዝኸስስ ዘሎም እንተኾነ ግን ፕሬዝደንት ትራምፕ ነቲ ክሲ ዘረጋግጽ ዘቕረቦ ምርትዕ የለን ቻይና ነዚ በፕሬዝደንት ትራምፕ ዝተዋህበ መግለጺ ኣትሪራ ነጺጋቶላም ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ኣብ ትሕቲ ዝኾነ ህሞት ኣብ ውሽጣዊ ጉዳይ ካልኦት ሃገራት ጣልቃ ከም ዘይተኣቱን ከምዚ ዝበለ ስጉምቲ ከም ዘይትወስድን ብምንጻር ምስ ኣሜሪካ ዘሎ ፍልሊ ብዝርርብ ክፍታሕ ይኽእል ኢላ ከም እትኣምን ንዕኡ ከም እትሰርሕን ገሊጸሎም እዚ ፕሬዝደንት ትራምፕ ኣቕሪቦ ዘለዎ ወቀሳ ንዝምድና ናይ ዘነ ብንግዳዊ ዘይምቅዳው ተተፋኒነን ዝርከባ ኣሜሪካን ቻይናን ናብ ቀራና መንገዲ ዘምርሕ ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሮም ምሕዳር ዋሽንግተን ሩስያ ኣብ ናይ 2016 ፕሬዝደንታዊ ምርጫ ኣሜሪካ ምትእትታው ንምግባር ከም ዝፈተነት ብምኽሳስ ኣብ ልዕሊኣ እገዳ ከም ዘጽንዐት ይፍለጥ ቀዳማይ ሚኒስተር ጃፓን ሺንዞ አቤ ጎንጎንቲ ኣብ ከተማ ኒውዮርክ ዝቃናዕ ዘሎ መበል 73 ዋዕላ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ብ26 መስከረም መስ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ተራኺቡ ብቐንዱ ኣብ ምምዕባል ክልታዊ ንግዳውን ቁጠባውን ዝምድና ዘተኮረ ዝርርብ ኣካይዶም ድሕሪ ትርክብ ኣብ ዝሃቦ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ፕሬዝደንት ትራምፕ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ነጻ ናይ ንግዲ ስምምዕ ንኽህሉ ዝርርብ ክጅምር ከም እተረዳድኡ ሓቢሮም ቀዳማይ ሚኒስተር ኣቤ ብወገኑ ንክልቲአን ሃገራት ብማዕረ ዘርብሕ ቁጠባዊ ዝምድና ክምስረት ከም ዝደሊ ብምጥቃስ እዚ ኣብ መንጎአን ዘሎ ናይ ንግድን ወፍርን ዝምድናታት ከም ዘዕብዮ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጾም ፕሬዝደንት ትራምፕ ምስ ጃፓን ኣብ ዝካየድ ንግዳዊ ምልውዋጥ ንዘሎ ናይ ልዕሊ 60 ቢልዮን ዶላር ንግዳዊ ዘይምርዕነት ከም ተሓሳስቦ ብምንጻር ነቲ ፍልሊ ንምዕራይ ዝተመሓየሸ ንግዳዊ ስምምዕ ኣብ ዝሓፀረ እዋን ክግበር ክጽውዕ ጸኒሖም ልዕሊ 2 ሲሶ ካብዚ ንግዳዊ ዘይምዕሩይነት ሰደድ ተሽከርከርትን መቀየሪ ኣቑሑን ጃፓን ናብ ኣሜሪካ ዝፈጥሮ ብምዃኑ ድማ ምምሕዳር ፕሬዝደንት ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ተሽከርከርትን መቀየሪ ኣቑሑን ጃፓን ተሪር ወሰኽ ቀረጽ ከየንብሪ ስጋእ ጸኒሖም ምምሕዳር ፕሬዝደንት ትራምፕ ነቲ ስጉምቲ ምስ ዝወስድ ኣብ ልዕሊቲ ኣብ ሰደድ ዝምርኮስ ቁጠባ ጃፓን ኣሉታዊ ሳዕቤናት ከም ዝህልዎ እዩ ዝሕበር ፕሬዝደንት ቱርኪ ረሲብ ጠይብ ኤርዶጋን ኣብ ጀርመን ናይ 2 መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ንምፍጻም ሎሚ 27 መስከረም ከተማ በርሊን ኣትዮም ፕሬዝደንት ኤርዶጋን ኣብዚ ካብ 27 ክሳብ 29 መስከረም ዘካየዱ ምብጻሕ ምስ መራሕቲ መንግስቲ አንገላ መርከልን ካልኦት ላዕለዎት ሰብ መዝን ጀርመን ብምርኻብ ኣብ ምምሕያሽ ዲፕሎማሲያዊ ዝምድና ዘተኮረ ርክባት ከካይድ ትጽቢት ይግበር ዝምድና ቱርክን ጀርመንን ድሕሪ ትያር 2016 ኣብ ቱርኪ ዝተኻየደ ፍሽል ዕልዋ መንግስቲ ብኣሉታ ከም ተጸብዮ ዝሕብሩ ጸብጻባት ንምሕያሹ ተኸታታሊ ርክባት ላዕለዎት ሰብ መዝ እኳ እንተተኻየደ እቲ ዝድለ ውጽኢት ክርከብ ከም ዘይተኻእለ ይገልጾም ብሰንኩ ድማ ቱርኪ ናብ ኤውሮጳዊ ሕብረት ብምንጻር ዘቕርበቶ ሕቶ ዛጊት ከም ዘይሰለጠ ይፍለጥ ብስጉምትታት ሃገራት ኤውሮጳን ኣሜሪካን ዘይተሓጎሰ መንግስቲ ቱርኪ ምስ ሩስያን ቻይናን ቁጠባውን ወተሃደራውን ዝምድና ኣብ ምዕባይ ከም ዝርከብ ይግለጽ ተኸታታሊ ቀቢላዊ ፍልሊ ዝጠንቁ መጥቃዕትን ግጭትን ክረኣየሉ ኣብ ዝጸንሐ ምብራቕ ሸነኽ ማሊ ብዝተኻየደ መጥቃዕቲ ፎኪስ ብረት ብውሕዱ 12 በርጌስ ከም እተቐትሉን ሓያሎ ካልኦት ከም ዘቆሰሉን ማዕከና ዜና ኣቃሊሐን بمسألة سمزي تامالي حلفنت نايتي ب24 مسكرم ዝተኻየደ መጥቃዕቲ ዝወሰደ ኣካል ኮዛጊት እንተዘየለ ኣብ ልዕሊ ኣባላት ቀቢላት أوراق بمكياد جن على تاو كون زل تخلو العلم خانو تحبيرو أما بعض مالي أبمن قابلات قبيلات أوراقن فلانين بستغايد تخطط على جزء متقعتنا بزع عامة زيت راي بوحدو كل تميت السبات كم تأخذو صفات يردوم تخطط على قبيلاوي متقعتن جزء نسأت زبا أبتعفى في الدرجة أو ريدو كم زلو يقلت أبزوبا توسكانا إيطاليا زقات مبارع مرور نسالساي معلتو كاب قططر وصاي بمخان سفيح كابياو بمهمخ كبين واتاون أكابياون عنوت كان زورده تكاليصوم
اتي كاب 24 مسكرم أكبابي كتما كالشي تخصيتو زل بارع مرور ناب وسناسن تا كتما قص بملحمو كابنا من تا كتما زكا زلبر برراتات كمتقارصه بأماي زوت أرنبرت دما ناوحس كبابي كدعزو كمتقدرو تقاليهم بزيكازي أبتي كبابي زركبابي تتمرتن كالئ تكالات محبرا أقلقلوتن كعصو تقديدو كمزلو تحبيرهم أبتي كبابي زلو برتو عندرا النفاس تبارع ناب سفح كفال كلحم جيرو كمزلو زقالسو سمز سبيلا ودحنة إتقالا نمكو تصارو بنفر تستسنيه ناي مدفعها ونطفتات يكايد كمزلو قليز روسيا أب مكلخال جماجم بحري كم زوع استقلت بالعل فتنة زوجاش حديث استراق ميسايل أب وصلاسن أركتيكاو دوبات فتينام ميستر مكلخال روسيا بعشان شن مسكرم أب زرقحو تنقص أساس إلي تي استخايد فتنا أكل نايتي حيل بحر روسيا أب أركتيك زكايدو زلو تدرو لممد مقانو قريتهم العل فتنة دمتي كوعز خال صار ميسايل كساب 3,180 كيلومتر أب ساعات نايمونج أفعامي كل وانكلو كساب 300 كيلومتر ريحي أنزل علامة بلكع كوقع كم زخ المخاندمات حبيرهم روسيا عادي ماون تمساسالي ميسايل أب دسيتات كوتالين نارتيكاوي كانوا صوافيرا من برا يقلت روسيا أبزوان زي حالو استراء أزار ميسايل فتن تاكتيكاوي أزوارن أما عبيلات فتن كمزلا وتادراوين كإلاتات يحبرهم لساعة استلالو زينا ومستنادونا بستزازي ملو بروح معلتي سلام كما يتصنيحكم كبرات عزبتنا أقدمنا رحوس بعال مسكال كون لكم من دات مننا علت هوزينا سبورت نقرب لكم إيرتراو أتلت فيليمون عنده أبدوب أفريقيا أبستخايدة نايتس أرجع وددر تعويتو أبتي أبكتما جوهانسبرغ استخايدة 10 كيلومتر نايتس أرجع وددر فيليمون 20 دقيقة 20 كاليتن جزية بمهرامي تعوات خون كيلو نفيلمون تختيلهم دما يوانداوي ماند بوشونديش تولاد ليسيتو ناماكوا نكاسن كالعين سالساين ترتحيزوم هاجراو فيدريشن بادمنتون إيرترا كاب 15 كساب 22 مسكرم أبدن بسنبل كهبوت صنحة نايسلت انتسلت أنا مزامو تمالف ليتو إزياب إيرترا نفلما جزي BWF زتوهبه ناي درجة حدا أهوراو سلطنا كاب موريشيس بزمتة كيلا نايتي عودي أنيرو داج ينشومونت أسلت أنتي توهيبو أمزازم نايت سلطنا حلاف مكونن حبريتان غوسغاسن مينستر مكلخالن مكتتال هاجراو فدرشنات أولمبيك كوميتن كونريل سولومون سيوم كومدما وانا صحفي أولمبيك كوميته دكتور أمينة تخلاين ترخيبهم نسلت أنتي مسكر ورقة عديلهم إذا خمزيلن كله هاجراو فدرشن بادمنتون أم نتفتات جراس روتس نزساتو في ممران سبورت سلطنا بادمنتون يهد مهلاو تحبيرو إذا صباح زفت أمن مس مينستر تمرت بالمتحبار أبزوها بزلو سلطنا كاب كلن زوباتات زتواتو ممران يساتو في مهلاوم الفدرشن أفليتو أب أستراليا زكار زولو شامبيون قدم بشكلة عالم تمالي بناي عبيت تقرادمتي ناي غزي وددر كتسيلو نيرو أبزو وددر زي إيرتران تقرادمتي دانيال تخل هايمانوتن مخسب دبساين كم تسلف تقليت سكوان تنبرة كساب حجي بوقعي بزي فلتنا يا مخنيات جن كلت يوم عبد وددر تساتف تخوني كالون نزناي غزي وددر أسترالياوي روهان دينس كعوتلون كله نوع تختيلهم كال أين ساعات ساين ترتاز حزو هولنداوي توم دوملانن بيلجماوي فيكتور كامبيتانارسن تشلمتي بوررن نحاسن مدالين كوينوم شامبيون قدم بشكلة عالم عام تقلتشان 10 شمونتن لو محاموس ناي تحت 10 شعات عام تقرادمتي بزكايدو ناي تسرقيا وددر كغصليو أما يدك أنستيو وددر إيرترا بمنجدي دسيت كيدانه أما يدك تبعت يدما بمنجدي بينيام جرماين ييل أسمروم كساتفيا وتصيتهم أما يمشيت زينة تخطاتلو كسكبرات عزبتنا على تو زينة سبورت أبزي فتسم